محبت زندگي ۾ گهڻا چڪر ضروري آهي؟ محبت عام محبت ته هميشه ڪجي باقي جيڪڏهن پيار جنهن کي چئجي ته اهو هڪڙو دفعو ضروري آهي. اڇا گهڻا چڪر؟ هڪڙو دفعو. صحيح صحيح ٻڌايو. صحيح ٿو ٻڌايان. اڇا جيڪو آ تان زندگي ۾ گهڻا چڪر محبت ڪئي؟ مون ٻه دفعا ڪئي. اڇا جي. هڪ سڪسيس وئي يا ٻي سڪسيس وئي؟ پهرين يا ٻي يا ٻئي گڏ؟ ٻئي ٻئي محبت هڪڙي مون کي محبت ملي ٻي محبت نه ملي. نه مطلب تان هڪڙي ملي ٻي نه ملي جيڪو هڪڙي ملي هئي هو تان سان گڏ آهي؟ گڏ آهي الحمدلله. صحيح ٻڌايو. ها اها منهنجي وائيف آهي. اوه گڊ ڪورنگ. اڇا زندگي ۾ ٻه چڪر توهان کي محبت ٿي هڪڙي توهان کي ملي ٻي توهان کي نه ملي ٺيڪ آ سيڪنڊ مان توهان کي هي پڇڻ چاهيان ٿي ته جيڪو آهي ڌوڪا زندگي ۾ گهڻا چڪر مليا؟ زندگي ڌوڪو آ زندگي ڪونه ٿي ساٿ نڀائي ته انسان ڇا نڀائيندو. بيشڪ بٽ ڪجهه ماڻهو اهڙا هوندا آهن جنهن سان پاڻ ايڪسپيڪٽ ڪندا آهيون ته يار هي ماڻهو اسان کي ڌوڪو نه ڏيندو ڪڏهن هرٽ ٿيا آهيو ڪنهن جي مطلب رويي کان يا ڪنهن الائي سان به. الائي ٿيندو آهيان الائي ٿيندو آهي الائي محسن دوست ويجها دوست جيڪي تڪليفون ڏيندا آهن گڏ کائي وري پويان برو ڀلو چوندا آهن يا دل آزاري ڪندا آهن. ڇا ميسيج ڏيڻ چاهيندو؟ ميسيج مان اهو ڏيندس ته جيڪي دل جا نرم ماڻهو آهن اهي منهنجا گانا نه ٻڌن ۽ نوجوان جيڪي آهن اهي هڪدم پنهنجي تعليم تي اڄڪلهه منهنجي گانن تي گهڻو ڪريزي ٿي ٽڪ ٽاڪ ٺاهيندا آهن ڪجهه پنهنجي تعليم کي ڌيان ڏين وڏن جي عزت ڪن بزرگن جي ۽ سيريس ٿي منهنجا گانا نه ٻڌن. سيريس ٿي ڇو نه ٻڌن؟ نه منهنجا گانا ڏکيا هوندا آهن سيريس. اڇا ٽي سنگرز ٻڌائيندي انهن کي توهان کي ووٽ ڏيڻو آهي ته سڀنن کان وڌيڪ مارڪيٽ ۾ انهن جي ريٽنگ ڪنهن جي آهي ٺيڪ آهي. هينئر. جي شمن ميرالي، صنم ماروي، عميرا چنا. ٽئي سٺا آهن. اونلي ون ريٽنگ ڪرڻي آهي هڪڙي ماڻهو کي ريٽنگ ۾ جيڪو آهي هڪڙو نالو کڻڻو آهي. صنم هڪڙي ٻي شيء آهي صنم جو تمام هڪڙو صنم ماروي جو بيڪ گرائونڊ يا ان جو شمن علي ميرالي صاحب اسان جي سينيئرن آرٽسٽن مان آهي ۽ اسان ان جي دل تهه دل سان عزت ڪندا آهيون بزرگن ۾ جيئن چيو وڃي هو ته هاڻي ڪمال جو آرٽسٽ آهي. اڇا هو ته سڀ ڪمال جا آهن منهنجو پڇڻ جو مون مقصد کي آهي. وڻندي بيسيڪل آواز جيڪو اهو آهي ته حميرا چنا صاحبه تمام بهترين آرٽسٽ آهي چئي ته آل رائونڊر آرٽسٽ آهي. ووٽ ڪنهن کي ٿا ڏيو توهان؟ ووٽ ٽنهي کي آهي منهنجو. ٽنهي کي ناهي نه سوال منهنجو آهي مان ٽي توهان کي ووٽ ڏنا آهن توهان هڪڙو ايڪسيپٽ ڪري اسان کي ٻڌائيندو. صنم کي ڏيندس ووٽ. گريٽ صنم ماروي. صنم ماروي. زندگي ۾ توهان کوڙ چڪر ڊوئيٽ ڪيا آهن ۽ کوڙ ساري ماڻهن سان ڪيا آهن ان ڪري جنهن ٽائيم توهان جي هاڻ مطلب هن اسٽيج تي آهيو هن ٽائيم هي سوال مونکي پڇڻ ته نه گهرجي پوء به توهان جي دل ۾ هڪڙي حسرت آهي ته مان هن سان ڊوئيٽ ڪيان هاڻي به. جي ها منهنجي حسرت آهي هڪڙي جي. ڪنهن سان؟ مان صنم ماروي سان ڊوئيٽ ڪرڻ چاهيان ٿو. او گريٽ نو ڊائوٽ تمام سٺي جيڪو آرٽسٽ آهن.